الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر سورة القدر مکی سورت ہے نزول کی 25 نمبر اور ترتیب دی سورتون کی وہ نوی دے رب دی سورت ما سبق سرا وگر وجوه باند دے یو دا چمک کی صورت کے صداقت قرآن کریم ذکر شو دی صورت کے عظمت قرآن کریم ذکر گئی دیو جنا اور بسیر آڑو یا مکی صورت کے دے انسان سرکشی ہوا داغی بیان و نزلتا علاج دے سرکشی خی چاہ قرآن کریم دے تو سرکشی علاج کے نغا بغیر دے قرآن نا ببل سے باندے نکی گی یا مکی صورت کے ذکر داغا فرشتو شو چی سزاب اور کئی مجرمان اللہ نزلتا داغا ملائک و تذکرہ کئی چغی رحمت دی دپارا دا مومنانو صورت کے عظمت قرآن کریم بیانی او دایو قسم تاتمت دا مخی صورت عظمت قرآن کریم چی قرآن کریم سورہ لوی مقام و لوی حیثیت والا کتاب دے چی کم اشپا کی راغلے دے نو اشپا اللہ دور عزت مند اکڑا چی دا غیوش بھی عبادت اگر ضرور میاشتو دے عبادت برابر شو داغی نغور شو نوچه غشپی دا اللہ دور عزت ورکو نوچه کمی فرشتے راوڑے نو آگے دا عزت ورکڑے پنورو دا جبریل امین دا چاچه راغلے نو آگے فضیلت ورکڑے پنورو جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا کم کری کی چه نزول ابتدان شوئے نو آگے دا عزت ورکڑے پنورو گوان دے نو چی کم سینہ کی قرآن پوتی ہے تو کم خلینا قرآن ویلشی نو آگے دبا اللہ سور عزت ورکڑی ہے نو عظمت قرآن کریم بیانی دو قرآن کریم نزول دو قسم دے یو نزول دو قرآن کریم دا عالم غیب نا عالم شہادت تا عالم غیب اگا مقامو چلاغی نوی جبریل امین نشوراڑے نواغین اللہ عالم شہادت تراولی کے ازاغ دائن مبیا جبریل امین وحرالا یو نزول دا قرآن دا عالم غیبنا عالم شہادت تا اور دویم بیا نزول دا قرآن کریم دے دا عالم شہادت دا عالم دنیا تا نزول دا قرآن کریم دا عالم غیبنا عالم شہادت تا غب یو ظل باندی شوئے دے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ فَلَيْلَةُ الْقَدْرِ کی او بیا نزول قرآن کریم کی دو دا عالم شہادت دا عالم دنیا تا نوغا لگ لگ راتا نوغا دروش کالا کراغ لے بیا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ فَلَيْلَةُ الْقَدْرِ کی او بیا نزول قرآن کریم کی دو دا عالم شہادت دا عالم دنیا تا نوغا لگ لگ راتا نوغا دروش کالا کراغ لے بیا
یقینا منگارا لگلے دے قرآن لرا بشبد عزت کی وما ادراک ما لیلت القدر سپوگتا لرا سگشبد عزت لیلت القدر خیر من الف شهر شباد عزت دا غردا دا ذرو میاشتو دا عبادتنا چاگا لیلت القدر تے اوباسی او زر میاشتی حساب کی دا آغینا پدغیوش پاکی عبادت دا بہترو دغه دا الله مقام ورک کله کله الله یو بوکی لا یو مقام لا یو حیثیت ورکی لکه مرکز حیثیت ځان لئی او د شاخونو ځان لئی کله یو سړي دا الله عزت ورکی سند وی دا دی زما سره فلانی ترسی فلانی ترسی هغه دا الله یو مقام ورکی دغه سي هر یو شي دا انسان لا الله یو مقام ورکی وما ادراک ما لیلت القدر سپوگتا لرا سشبد عزت لیلت القدر خیر من الف شهر شباد عزت دا غرلا دا زر میاشتو دا عبادتنا تنزل الملائکت والروح فیها بإذن ربهم راگوزی ملائکہ وروح و جبریل امین بدیش پاکی بیذن ربیم بحکم در عبد دی باندے من کل امرن سلام دہار یو حکم من کل امرن دہار یو حکم ندیش پاکی سلام سلامت یابی یا حتی مطلع الفجر او وید آشپاتر خطو در سبا پورے سمانا بدیش پاکی اللہ آغا حکم دا عذابونو دا سزاگانو نیو سلامون عزت دا اشباد سلامت اللہ اشبائی حتی مطلع الفجر یعنی تنزل الملائکت راضی ملائکہ والروح بیا جبریل امین بدیش پاکی بیازن ربیم بحکم در عبد عبادی من کل امرن دار یا حکمنا سلام سلامت یاوی بدیش بکی یا حتی مطلع الفجر اوید آشباتر خطو در سبا پورے صورت کے عظمت قرآن کریمو چکم اشبا کی قرآن راغلے ناغل اللہ سورہ عظمت ورکڑے سورہ عزت ورکڑے نو کم سینہ کی قرآن یغی دبا اللہ سورہ عزت ورگئی کم زائی کی قرآن ولی چی یغی دبا اللہ سورہ عزت ورگئی